ني حديثا ايو سند من موسى بن اسماعيل اي اسند من اولى الذي ابو سلمة التبوزكي ابي بو تبوزكي دغولا عليكو كو ابو عوانا كو انبر حديثينا ابو عوانا الذي وضاح بن عبد الله اليشكري اكو موسى بن ابي عائشه كو انبر وكو سعيد بن جبير انبر كبو عبد الله بن عباس حبر الأمة وترجمان القرآن عبد الله بن عباس يا فولك في قوله تعالى على كقرنا آية تفسير لا مسام كرة تالين دون كم أي واحد دمنا باروي أنا ناني أي نعم سورة القيامة كنا على كو لا تحرك به لسانك محمد ني جبريل الله بقرانا كلاي واتيمي ان كان لما لما ني قراناي مغوسو كي بتلي ني قراناي جونا كسر جبريل الله مطلب وحي كلاي كانوك دون كلاندين كان كي هكليتون نكو سبب كرامغو بك فين كلا دابالا اير دابالا تي كلام فم فوكا جناوي ني كرامغو بك كلام فو واتيمي كان كي ماكون كي سيغي يدي تلو ما دو اتلو ما جو دون الا با سباتي كون افاتغو نيما دون تي دي ني جبريل الله تون نانا بي كلانكه ale be sira ko pete ni jibrila tara ka soro ale ma kala no fe ka be bo ale kon ni jibrila e kelen fo ale bi da chun ka ni kelen fo ale bi da chun ka don ala nana kana chiden balika bon na chiden ala ko ama la tuharrik bihi lisanak muhammad inne kana lam galam gani qurana jibrila ke to ka kala lita ajala bi mu goso ki be tiliya ka qurana duniya mina jona ka soro wayu matlake la fo ikano ke kaito le ti kalam fo don ala be ka chiden dege ani ka an yere kalandeu ka an be dege kalanke ko nyumana kana koroto kalam go nofo na abdullah ibn abbas ko ayen la nyini yemuye ko chiden tungera ne man kisiba ma yualiju min at-tanzil shidda ay yualiju shidda chiden ku me geleya atume obara nyogonya be gele ya soro mina tanzil qurana jiginto aka abe gele ya soro ko seba nga gele aka na akngara ka bofena chiden ba dagulo flalla magani minye ni qurana kala ni etuma mina be kala kasro wahyu matla folo me manafo ale ba fo ka bitu ko taka siga da jugoro sanga ta to ka ba kala mi soma karamo be ka kala ngata kele min mana fa yaba fuki bo la sigi folo atinya don chiden kumbe tele aka dagulu la magala maga ni kuralai na Abdullah ibn Abbas ko ako Sa'id ibn Jubair ko me e yenga kalandeni minan dagulu flay la magala maga ka yiraila ko me alakiratu be dagulu flay la magala maga chugo me Jibril la no دون حديث كان حديث مسلسل يسس مسلسل ما على وصف اتى اها دون كان مسلسل يني يوري ناسزا او ما دا بورا دو كونو نده چاما يا كلا دون حديثا كلا نا حديثا كلا تو حديثا كلا ما غي بارا ميغي كو لا كالي كا فراكا دون مانغوتو مين بي حديثا كونو كو فراكا كومي كارسا يمبارو حديثا ينا او كوفي ايللا او بي ايمبارو اياسرا جولندو وما اشبه ذلك don chire dagul la maga mi gale fana ital la maga kayira ka kala dinge sa'id ibn jubair hijaj ibn yusuf ala ka danga ba ka o mi se o sa'id ibn jubair don kala mi fa no kara ka mo la ban o sa'id ibn jubair de kudu abdullah ibn abbas ka kala dinde kudu na sa'id ibn jubair do min ale fana be ka kala dinge kala no de Musa ibn Abi Aisha e alefana kwa ka kalandenge makobo mena dagulu fly mena ntalla magala maga ka nye yiraila ko mi nafo buna basi tumata la maga chugo mega chiden ta chugo yiran mbana bena la maga la maga te ka yira o fana ya yira o fa na woro ni be ay dagulu fly la maga la maga yoro ni be kalange dagulu bitu ka yelenga jigike ay dagulu la maga la maga ko chiden tumaka tin ko yira afana ka kalandenge na Thank you.
وتليا كما ني وايو منانيه اني دغول لما لما ان كما ني كلان يكسر ما با على ايان جي محمد كان ان لما لما ني قراناي لتعجل به مغوسو كي بتليا ناي كان قرتو ان ناي دي كما ابي دي ديما نا بوري كون دي كلالا او فهمو سنقرئك فلا تنسى امني كلا دي تينا دون على دنيا دام كلي تشي دي فناي ني بدبلا ني جبريل نانا درو ابي جي كي سيغي كاسما جبريل با بفوفو كتابا هل ني سوران كوتورو جينا كوم سوران بكورانا كونو مثال يا بولوما سوره الانعام سوره الانعام او سوران كاتا دمنا فالا با بيجينا جمله جيغينغو كلي ايان كيمني كو جانجان ابيجينا جيغينغو كلي ودون دانا ملكه وابي ولوم فلا دالما سوران كانا اكومباني كرافه بكرا جيغينغو كلي ما ابيجينا شيا كلي تشيري ابيدو شيا كلي ايه على دي كوتو سنكروك فلا تنسى نالا كويتين ينا جومي لا ينا دونك تشيرين كرانا نانا درا بيجي كاسيغا بالا مي خلاص ني كلام بنا دوا سورا يا بيدو نعم الله تعالى كو قرانا كفولي كو ديسي كونو بني على ديما كانا كوروتو اوتي كا بارايو ويني على كا باراني ايه كرامو بي انكلا كلام فينا اسكا باندو ديسي تشيكا بلاي ان داني كان تلوما جوكا لا مي اما دونو ديو دونك كلام كفولي كو ديسي كونو محمد بني على ديما وقرانا انا كلامو نيوما او بلالي نينكا او بني على ديما نعم بنابس كو كما كوراي جمعي قرانا كفولي ايي اي كو ديسي كونو على كو دي كو باليما وبارا بالي دي كو نعم ايبا كلا كلا نجو نيما نا كسرو فليشيتا لا فنا نعم تمنا من النبي كلالا باسكي الله دي اوردو دي جبريل ما كان ناي ودلا اباكي كوم علي ربنا كلا يورلا باسكي اوردو بورا لي دي بولو دونك ابي كوم الله دي ياكي كونامي كلا قرانا نواتي منا فتبع قرانا قرانا كلا مانغا يكا تغو كو يكو لا ميدو كانا دالا ماغادي تغو مانغا ينغو دوري كو سوي دورو ويه كباراي اتوبي على بو نعم ونا باس كو كما ينغورا يموي ني قرانا بي كلا اي فتبع قرانا ما نفستمع له قرانا كلا انتو يتلو ما جواي وانسيتي كيجي كانا دالا ماغا كانا مانغا مبو اي كونسنتري كالا ميكاني حكمة قرارية نعم أكو حكمة ينقرأ يمو يسمى إن علينا بيانا وقف القرآن بانجيني كو بني على ديكا حكمة لنيني دي أبني على ديكا ني على تعالى بقرآن كالاني نغيا إيه يبسيكا كالاين نينكا كسرو أجيني كتوكو ميتي جلي أسرع دون كوك مالا نيني يؤدي بنا باش كوتي نعم استمع شيرين تنجرا نقول فساني جبريل أنا ندعوه دو أبي بارا ميكا داني أباسي كدرون كاتلو ما جوك الله مني دو ميك نعم كما قرأ ني جبريل يا كودون كتيله كتا سام فدرون cide me qur'ana in kala ko mi jibrila yare ya kala to wasra ala ya fembe no ya don jibrila nane cide in kala oni wahyu dulolen do nyona don o kama ay ayenta ka o mafhumu bo sawa me wahyu damna chugo de ka adam nana ningele yaude tumbala o cide yare ala ya blasara don donin kata ni kala nengo ko te beema itina fam ya soro de ala ya cide blasara be ka ne minge o take chugo bla ka bwala onga aketa kalande ni yere bla karamo bola ka cha lai kalan sira nyuma o be yere la de o nga nyala ban karamo cha bo kara wonna na ni le kama ah aba ke o kakata ado be kala sira o be kala na ko kalan ta sira do be niya ta o fe kala men no wai ma ka cha le be kalan fam nga kalan ta sira do be ni ta ro fe i ke sira janga wa itina fam fam itina fam mo be kala o kalan ta na ka girima itina famu abe ke dro i be nyaami de kata parce que ti boro do ibita yoro mi to rodo od abdullah ibn abbas ko fok ma be kunu rabbaniyin akon rabbaniyu alladhi yurabbi an-nas sighara al-ilm qabla kibari karamo wala ko rabbaniyu ala ko kay ke rabbaniyu ye rabbaniyu joyi mo ko min bi mo la moni doni mi se may ka ko akuma banya
سراو بدوني نا نيا توفد راتي جليم مثال يا بول ما يبي تشاما يو بقولي إيه لغة كجلي ده إيه لغة كجلي ده إيه قال لغة كلا نتاري توم مقامات الهاريروكا إيه قال لغة كلا كتاب فلو تارج سيتي شو أراوي إيه نو ما جلي يا إما مو مجلي إما من لغة كلا نمغوي من تردمنا بوردا قصيدة البوردا تردمنا ولا إطلالو إتارا همزيا لا إطلالو إتارا بن مهيبولا إيه أتت دوني دوني أبي نغاية أو بأتي نغاية أبي نغاية ما Thank you.
Madina, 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 Mad
ولكن هذا هو مسلم من الاسلام
ولكن يجب ان يكون هناك
I'm not going to be able to do it.
Thank you.